باب الدعاء اذا تقطعت السبل من كثرة المطر۔ اگر چہ ہورانی بازی ءَ، انچو کہ روایتی ہستیں، موجود ہیں کہ اللہ ءِ رسول ءَ منبر ءِ سرا دعا لوٹت و پدا مردم اہتن دوبارہ کہ یا رسول اللہ، ملک و ڈیہ تباہ بوتاں۔ گڑا اللہ ءِ رسول فرمان کو کہ اللهم على رؤوس الجبال والآكام وبطون الأودية ومنابت الشجر۔ یا اللہ، اے وتی برکتان و اے ہور و رحمتان دیم بدے کوہانی سرا، پٹ و گیاباناں و کورانی اطراف و بنزہاں کجا کہ کور شروع با، و منابت الشجر، و ہمے جنگل و ہمے تل و پٹ و گیاباناں۔ گڑا گوں دعائے لوٹگا جمر برت، ہور اوشتات۔ تو استسقاء تہا اے ہم شامل ہیں گوں، چہ کہ ایشی تعلق ہم گوں ہور ہیں۔ و یک قانونے و طریقے اے ہم ہستیں، اذا استشفعوا الی الامام لیستسقی لهم لم یردهم۔ طریقہ ایشی کہ اگر مردم وتی تن و تکلیف و وتی قحط و ڈکال ءِ عرض ءَ بیارنت وتی رہبر و وتی امام ءَ، گڑا آیان جواب مدن کہ نہ، من ٹیم نے، من فلان نے۔ گڑا پرایاں استسقا بوانے۔ و اللہ ءِ رسول میں بہترین نمونہ ہیں و امام الائمہ ہر میدان ہے، چہ دعوت و علم و عمل و حکومت و سلطنت و ہر چیز تہا۔ و ہمے پیما اگر مشرک آہت و چہ اللہ ءِ رسول ءَ یا چہ وقت مسلمان ءَ عرض کو کہ واجہ پہ ما استسقاء دعا بلوٹ، ہنچو کہ ما شمے دی ادا حضرت ابو سفیان رضی اللہ عنہ اہت و عرض کو کہ یا رسول اللہ، تو و اللہ ءِ بندگی و صلہ رحمی ءِ دلبڈی و سکین دیوک ءَ، تئی قوم آرا تو نہ کشت۔ مال و ہستی اش تباہ بوت۔ اللہ اکبر۔